السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ میں محمد شراز تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل فراز ولاگ۔ دوستو، میکوں اگر سبسکرائب نہیں وے کیتا تے جلدی جلدی ٹھاپا لا گھنو، کیونکہ اڄ میں آیا کھڑاں اپݨے دیہات اچ۔ اے ݙیکھو موسم زور دا بݨیا کھڑے، ہݨے اندھاری تے مینہ آوݨ والا زور دا۔ اے ݙیکھو کالکوٹ بݨیا کھڑے، اے سارا کالکوٹ ہے سارے دیہات اچ۔ اتھوں اڄݨ کائنی بݨیا۔ ایݙوں دی ہوا اوسی، ایں پاسوں دی، ہیں پاسوں دی اوسی، ولا ایݙوں پچھوں تے ایویں چئی ویسی جھڑ کوں، کیونکہ اتھاں ڈھیر سارا بݨیا کھڑے، ہوا جو اوسی سارا ولا ادھا ایݙے ولیا ویسی۔ اے ٻئے پاسوں اتنا کائنی، تھوڑا تھوڑا بݨیا ودے۔ اے ݙیکھو، اے بݨدا ویندے وے، اتھاں سورج ہے وے کھجی نال، اتھاں سورج ہے تے اوݙوں سارا کالکوٹ ہے۔ تے موسم دا تہاکوں ݙس ݙتے میں بقایا، جیڑھے کسان ہن، کھیتی باڑی کریندے ہن، کݨکاں تے اپݨے ہر کوئی سنبھال چا ڳئے۔ یعنی ہݨ میدان بݨدا پئے، خالی ماحول ہے۔ انشاءاللہ کرکٹ جیلے کھیسوں، او سامݨے ݙیہدے پئے وے۔ اتھاں تماکوں آلی ہے، تماکوں اڄ کل چیسن تے ہوں ہٹھئیں دے جیڑھے ہکے ہٹھئیں ہن، ہکو مالک آلے ہن، ہوں کھوہ دے ݙو بندے چا ڳئن۔ ولا اتھوں نہیں پئے چیندے جتھوں اساں کھیݙدے رہندوں، اتھوں چیسن جیلے، ولا اوں ویلے اساں کرکٹ کھیسوں۔ ہݨے اڄ کل چیسوں، پتہ کریندے کھڑوں، ولا ہل شل مرویسوں۔ تے اتھاں یعنی گراؤنڈ چھوٹا جیہا بݨویسوں چا، کرکٹ کھیݙسوں۔ سارے دیہات دے جیڑھے لوک ہن، کیویں کرکٹ کھیݙدن، کیویں اساں کھیݙدے رہندوں۔ سرائیکی لوک ہوں، او وی تہاݙے نال شیئر کریسوں۔ بس میݙے نال نال رہو تے انجوائے کریسو۔ تے اے ݙیکھو تماکوں اتھوں کپیا پئے، ایکوں پنج چھی ݙینہہ تھی ڳئن جو اے کپیج ڳئے، کیونکہ رتا لال تھیا پئے۔ اگر ہک ݙو ݙینہہ ہووے نا تے اے اڄݨ ساوا پیا ہووے ہا۔ ایکوں کپ تے رکھ ڳئن تے اے رتا لال تھیا پئے، تہاکوں ݙکھا لینا۔ اے ݙیکھو دوستو، وچ پیٹھے ودوں لائے سنڈھے لڳدن۔ ہک دفعہ میکوں لڳے او وچ بھنا ڳئے، اولا پک پئے۔ اے ݙیکھو، اے ہݨ اے کپیا پئے وے۔ اے پیلا یعنی رتا لال تھیا پئے، گھاݨی دے ݙا دا بݨیا پئے۔ گھاݨی دوستو اوکوں آہدن ساݙی سرائیکی زبان اچ، گھاݨی اوکوں آہدن اساں شام دا یعنی وݙے ویلے نال جیلے اندھارا ہوندے، اذاناں آندین سویرے دیاں، فجر دیاں، اوندے کنے گھنٹہ ݙو پہلے اساں اندر آنوں ایندی گھاݨی ملینوں، تاکہ ٻیلی سویرے نال اگر ملیسوں تاں ایندے پترے بھرے ویسن۔ فجر دا ݙینہہ دا اگر ملݨ پووں تاں ایندے پترے سارے کرے ویندن۔ ہوں ویلے گھیم ہی پئی ہوندی ہے پرنیال دی، پترے کولے ہوندن۔ ولا ہوں ویلے اساں مل گھندے رہنوں، رات دا اٹھی اندوں، نیندر اپݨی خراب کرینوں، ولا ایکوں اندروں سنبھال رکھدوں۔ پچھے ولا دوستو ایکوں یعنی چھلینوں، ایندے پترے جیڑھے چھل کے ولا ہک پاسوں ہک وݙا سارا تھلا لینوں، تے جیڑھا کاٹھیاں ہن او انج رکھدوں۔ تھلا ولا جیلے لینوں، بعد ویلے جیڑھے او پٹھان اندن یار، جیڑھے اندے نی گھنݨ واسطے، انہیں کوں ݙکھلینے ولا او اپݨا جیویں ہونے حساب کتاب جیویں ہونے ولا او کرینن چا۔ ہک پاسوں اساں ولا ایویں تماکوں چا رکھدے رہنوں۔ پہلے تہاکوں ݙسیا ہم جو اے تماکوں کیویں پکدے، کیویں اساں یعنی ایندی رہی کرینوں، کیویں اساں رمبا مرینوں، او تہاکوں سارا کجھ ݙس ݙتا ہم۔ بقایا ہیندا بچا پیا، اے وی تہاکوں ݙس ݙتے میں۔ کݨکاں اونویں ڳہیج ڳیاں، نی تاں ہن کائنا۔ کیونکہ دوستو، ہنالا جوں ہی اندا پیا ہونے، ہفتے ݙیڈھ دے بعد اے ساریاں کݨکاں سنبھلیج ویندن، جتھاں وی ونڄ پیا کائنا ہوسن۔ کیونکہ ہݨ اے وے کتنا مہینہ تہاکوں ݙس ݙیواں، جنوری، فروری، اے انگریزیں دا ہے، جنوری، فروری، مارچ، مارچ دا پتہ ہے، اپریل دا ہے۔ چوتھا مہینہ لڳا وینے۔ ولا ماہ رمضان دے خیر دا ڳئے، اڳوں ٻکر آلی عید ہے، بس بقرعید آلی عید کھندے ہیں ولا۔ حالی ذرا دیر ہے، کپڑے شپڑے عید دے گھن آسوں، جتی شتی گھن آسوں۔ اساں دیہاتی سرائیکی لوگ کپڑے شپڑے، عید نماز پڑھدوں۔ او تھاݙے کو پرو تمبو لڳا پئے وے۔ ولا ایݙے یعنی ہک ہا کھوہ۔ او تھا کر پرو جیڑھے پلیٹاں لاتھن تے کھوکھے لاتھن۔ تہاکوں نزدیک ݙکھال ݙیواں، او کھوکھے لاتھن وے۔ پلیٹاں تے کھوکھے، او والا کھوہ ہے تے اݙہیں رکھی پئن۔ اݙہیں کے رکھی پئن تے اڄ چھلیندے پئن۔ اڄ کل ولا اے وی چا گھنسن، پچھے اساں کرکٹ کھیسوں، نواں بیٹ، نواں بال گھن آسوں۔ ولا اوندے نال ٹیم چݨسوں چا، آپت چݨدوں چا۔ ݙو کپتان کھڑ ویندن، ولا ایویں یعنی سارے ٻیلی کھڑ ویندن کٹھے۔ ولا ایویں ہتھ ایویں تلی جھل کھڑدوں۔ او وا ایویں مرینے آہدے میݙا اے والا ٻیلی۔ او وا ایویں مرینے آہدے میݙا اے وا۔ ہک ایویں آ کے ہک کھڑے فراز، جنید، ملک، ایویں ڈھیر سارے کھڑے ہن۔ ہک چݨسی جنید، ٻیا آکھسی فراز، ٻیا آکھسی ملک، ٻیا آکھسی ٻیا۔ ایویں اساں چݨ گھندوں، جیلے 8، 10 پلیئر تھی ویندن، ولا اساں ٹاس پا کے لڳے ویندوں۔ جیویں جیویں بیٹ شیٹ ہونی ہے، ولا او وی لا ݙیندوں۔ یعنی آپاں تے کھیݙوں، کوئی ٻاہر دے اتھاں کائنی اندر آندے۔ تہاکوں ولا ݙکھلیساں جو اساں کیویں کھیݙوں۔ اتھاں ادھا ٻیٹھے، ایندے کنے تہاکوں پچھوا ݙینا جو اساں کھیݙدے رہنوں یا کیسے کھیݙدے۔ تہاکوں ہوں ویلے وی پتہ لڳ ویسی، متاں میݙی مذاق سمجھو ٻیلی، ایویں آہدا ودے۔ نہ سئیں، اساں لازمی کھیݙدے رہنوں۔ السلام علیکم ادا۔ آداب۔ ݙے حال ٹھیک ہے؟ وعلیکم السلام۔ گودا صاحب، ݙے حال ٹھیک ہو؟ سویر دے ودے تھئے وے، کیا ودے کریندے ہاوے؟ میں تاں ویڈیو ودا بݨینا ہم، توں اے ݙس۔ یوٹیوبر ہو؟ ہاں۔ میں سئیں یوٹیوبر دا نوکر ہوں سئیں، کیا سوال ہے؟ حکم کرو۔ میں بس اے پچھݨ آیا جو اے جیڑھے تماکو چوسن ولا اساں کرکٹ کھیݙدے نہیں سے؟ تساں کھیݙدے رہنو، میں پچھلے سال کھیݙیا ہم تہاݙے کٹھے۔ ہاں، اے ہا پیا ݙیݨا۔ اے تاں سڑک تے کھیݙدے رہنو۔ ہاں، ہاں، اتھاں کھیݙدے رہنو۔ ٻال کھڑا ہے۔ اے جیڑھے چاویسن ولا کھیݙسوں یا کائنا؟ او میکوں کائنا کھیݙلیسو۔ توں میں کھیݙلیسو، میں اپݨی بیٹ بال نویں گھنساں۔ بس اوکے کر، توں ہیویں پیا، ساݙا پلیئر ہک بݨ ڳئے وے۔ تساں اگر اندو تے تہاکوں کھلیساں میں۔ تساں پلیئر بݨسو، ساݙے نال کھیݙسو، انجوائے کریسو، مزہ آویسی۔ ٹر پھر وی کر گھنساں، تہاکوں اپݨا دیہات وی ݙکھال گھنساں، اگر میݙو اوسو تاں۔ اے ݙیکھو دوستو، اوندے کنے پچھاں جو اتھاں ٻاہر ڳاٹھی ہے جیلے، اے ٹریکٹر دے تے تھریشر دے نشان لڳے پئے۔ اتھاں ٻاہر ڳاٹھی ہے تے اے ݙیکھو، اتھاں ہݨ کسی بݨا ڳئن، کشا کوئی گھاہ شاہ رہا ڳئن، یا جوار یا مکئی، یا جوار یا مکئی یا کوئی ٻی کیا ہونی ہے انہیں موسم؟ ہاں، جھنجھوڑ۔ ٻکریاں کیتے جھنجھوڑ ہوسی یا جوار ہوسی یا مکئی ہوسی۔ برسیم آ اونویں ہݨ کائنا رہیسن، او ہݨ آندیاں سیالے دا۔ برسیم، کاسنی، کاسنی بس اوہے ݙو ہونین۔ تے ہنالے دا ایہے ہݨ ایہے چھٹیاں پیا ہوسن تے پلا آئی ڳئن۔ کسی آ بݨی پئی ہے، ہل شل مارے نے چا۔ اے تے بݨا ڳئن۔ میں آپ وی رہا آیاں گھاہ، مکئی رہا آیاں۔ ݙو وکڑیاں مکئی دیاں ہن، ترائے جوار دیاں ہن تے ݙو جھنجھوڑ دیاں ہن۔ ٻکریاں ہن پیا، جھنجھوڑ ولا ٻکریاں کھویساں۔ میں ولا جیڑھی مکئی جوار ہونی ہے، او وی کٹھے مکس کر تے کھوا ݙینا، کیونکہ ٻیا گھاہ ہونا کائنی، کولا برسیم دا ہونے، او تے کائنی ہونا، کھواوݨی تے اوہا برسیم پونی ہے، او برسیم آہدا یار، متھا پھر ڳئے۔ مکئی یا جوار۔ تو دوستو، ادھا وی تہاکوں اپݨا دیہات ݙکھال ݙتے می، ادھا ماحول ݙکھال ݙتے می، کیونکہ میں ٻہوں ہی محنت نال اے ویڈیو بݨائے می، تاکہ میݙے دوست خوش تھیون، ݙیکھن ساݙا دیہات، ساݙے کم کاروبار ݙیکھن۔ اساں سرائیکی لوک ہوں، دیہاتی لوک ہوں، تھو دے رہݨ والے ہوں۔ اپݨا جیڑھا ساݙا کم ہونے اساں او کرینوں ودے۔ تے ولا ہݨ میں وی سوشل میڈیا تے آیا ودا، پورے شہر وچوں صرف ہک میں ہاں، ایہو کیمرہ چئی ودا رہنا، ݙینہہ سارا پھردا۔ گرمیاں دا تے اونویں تکھا ہونے، گرمی ہونی ہے، تتیاں یعنی بھئیں ہونی ہیں زمیناں۔ ولا وی اے کم میں نہیں چھڑینا۔ سیالے دا اونویں لکاراں پئی ودے ہونوں، کٹھے تھئے ودے ہونوں۔ تے تہوں ولا اے کم میں کائنی چھڑینا پیا۔ تے دوستو، اڄ دی ویڈیو کیویں لڳی ہے؟ میں امید کرینا تہاکوں ٻہوں ہی اچھی تے پیاری لڳی ہوسی۔ مزید ایہاں چنڳیاں چنڳیاں ویڈیو ݙیکھݨ کیتے میݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر لازمی کریسو۔ ولا ڄلدے اڳلے ولاگ، سارے بھراویں کوں سلام۔